نگاہ فرمائی ہے، بلخ the hotel ہے، بلخ دے ہوٹل دے اتے جوان ٻچہ، اوں ٻچے جناب بابے دا کم کھڑا کریندے، آپ ولایت دے نال ایویں ہک لحظے دے اندر پہنچی آئے نی۔ آپ ونڄ ٻیٹھن، ٻچہ آیا ہے، غریب نواز، میں ایں ہوٹل تے نوکر ہاں، فلاں فلاں سبزی دال بݨائی ہوئی ہے، روٹی تیار ہے، کیا قبول فرمیسو؟ آپ فرمیندے، یار کھاݨے رہݨ ݙے، اساں فقیر ہیں، ہک روٹی چاتی آ، ساݙے کیتے اوہا کافی ہے۔ اڳوں ہک روٹی چا کے آئے، جݙاں فقیر دے ہتھ اچ ہتھ ملایا، قسم خدا دی کر کے آہداں، خواجہ محکم الدین سیرانی دا رب نے شان ݙکھایا ہے۔ آپ جو نگاہ فرمائی ہے، بلخ دے شہر وچوں نوجوان کوں اپݨے گھر دی منزل تک پہنچایا ہے، رہنمائی فرمائی ہے۔ آپ فرمائے، ٻچہ او سامݨے تیرا گھر ہے، ونڄ گھر دے اندر، اماں تیری محبت دے وچ، تیرے پیار دے وچ، تیری جدائی دے وچ اکھ دا نور ݙتی ٻیٹھی ہے۔ ونڄ، پہلا حق ماں دا ہئی، ماں دی زیارت کر، اماں کنے دعاواں گھن۔ جوان ٹر پیا ہے، آپ پہنچن باغ دے اندر۔ آکھو جناب والا نئی دی نیند ڳئی ہے، آہدے غریب نواز آ، اے تاں بہت جلدی نال آؤ، واپس وی جلدی نال آئے، لیکن پتر تاں نظر نہیں آندا۔ آپ فرمائے، جوان آ، لجپال پریت نوں توڑدے نہیں، جیندی ٻانہہ پھڑدے پھر اونوں چھوڑدے نہیں۔ ٻولو، ٻولو اچی آواز نال۔ آپ فرمائے نے، ہݨ تیݙی مرضی ہے، حجامت پہلے بݨاویں تے بھاویں وچھڑے پتر کوں مل کے آن بݨاویں۔ ونڄ، پتر گھر پہنچ ڳئے، سائیں میں جو نہیں وے گھن ہے۔ آپ فرمائے نے، پہلے اوں ماں دا حق ہا، او اماں دی زیارت کوں لنگھ ڳئے۔ فرمایا، ہݨ تیݙا حق ہے۔ آکھو جیڑھے ویلے رب دی کرم نوازی شامل حال ہووے، لوں لوں ذکر کرݨ والا ہووے، اندروں جیڑھے ویلے ذکر دی کیفیت ہووے، ول منزلاں دور نہیں رہ ویندیاں، بس اکھ جھپکݨ کنے پہلے منزلاں پار۔ الاؤ تاں سہی اچی آواز نال۔ ٹائم زیادہ پیا تھیندے تے حضرت نے وی خطاب فرماوݨے تے میں وی اڳوں تے سفر کرݨے۔ جتھوں میں ڳالھ شروع کیتی ہئی، بس اوہا ڳالھ مکاواں چا، تقریر ختم۔ سبحان اللہ اچا، ولا اچا، ول اچا۔ اللہ تہاکوں سلامت رکھے، ماشاءاللہ۔ آپ فرمائے نے، ہے کوئی جیڑھا ملکہ بلقیس دا تخت گھن آوے، جنیں دا سردار اٹھے۔ ٻولو چا، ٻولو چا اچی آواز نال۔ جنیں دا سردار اٹھے۔ قال عفریت من الجن انا آتیک بہ قبل ان تقوم من مقامک۔ او سئیں، جیڑھی محفل ہے برخاست بعد تھیسی، تے ملکہ بلقیس دا تخت میں پہلے پیش کیتا۔ آپ فرمائے نے، توں ہی ٻہہ ونڄ۔ ہولے ہلے وے۔ اچھا، کوئی بندہ ٻلہیندے وی ہنے کوئی جیندے نال پیار ہووے۔ ٻولو تاں سہی اچی آواز نال۔ بندہ ٻلہیندا وی اپݨے قرب وچ ہو کوئی جیندے نال پیار ہووے۔